ٻيو خير آ نه؟ چڱي مان قسمت سان آيو آهيان اسپتال. السلام عليڪم. اٿو اٿو ته اٿو ته اٿو اٿو ته اٿو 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 اٿو. وڙهو نه هتي نه وڙهو بابا هتي جهيڙو نه جهيڙو نه ڪيو هتي بابا. جهيڙو ناهي يار. ها. منهنجو شيو ڪرڻو آهي اڃا وار ٺاهيندي ڏاڙهي ٺاهيندي تيل تيل منهنجي ڇاتي آ منهنجي ماسات جي. پوء بابا اها ڳالهه ڪرين ها. کيري جي ڇاتي آ کيري ٻوڙي جي. ٻه منٽ سائين هي ويٺو آ تون 2 منٽ تڪڙي. 2 منٽ تڙو بس 2 منٽ. ويهه 2 منٽ. بابا ٿورو ست. 2 منٽ ٿي ويهه ڇو ڪري ڇڏي معنيٰ اڃا. اها ڇا آهي؟ چپ ڪندي نه ڪندي ڀلا. جن چوان ٿو ته آرام سان چپڙي ڪري ويهه ڪم ڪرڻ ڏي نه اسان کي. اها مٿي هڻ نه هيئن هتي ڪريم هتي لڳندي آ نه هيئن. جاڏي ڪري لڳندي آ جاڏي ڪري لڳندي آ بابا ڇو ٿو دماغ خراب ڪرين. جائي ۾ ڪجڻ جلدي ٿي. ٻيو خير آ. ها دعا شڪر الله جو تون ٻڌاء ٺيڪ ٺاڪ آ. خير آ خير آ. گهران ٿو ويٺا آهن وري تنگ ٿو ڪرين هتي. هاڻ گڏو ڪر گڏو گڏو صفا ڇاتيء تي وڃو ها کيري ٻوڙي جي ته هفته کان ته آ. کائينديس ڇا؟ ٻاهر پوء وري. کيري ٻوڙي جي شادي آ. هائو بابا هائو سمجهان ٿو. ناهي. هاڻي هو گراهڪ ويٺا آهن توکي ويهاريو آهي وري هي. وڃ جلدي ڪر. بابا 2 منٽ 2 منٽ بس. پراڻا ماڻهو آهن بيماري به گهڻي هوندي آهي. هن هل ڪرڻ ڏي نٿو. هاڻي جا اهو ڪر جا هي موڪارو ڪر هڪڙو اڙي اڙي ٽال اڙي هي حالت آ ماڻهو کي بيماري هجي اهڙا ته دک مرض ۾ ڊوڙ جهپ ڪري ٿو وري وڃي ٿو وري اهو سڪي ٿو وڃي پيو هي فضيلت آ هي مفت جو آ. ڇا اهڙي ها ڇا هي بار بار هي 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 ڇا ڀلا اسان جي لاء هتي هتي باٿ روم کوٽي رکي. مائي فون ٿي ڪري ته چئي ٿي بس شيو نه ڪراء هيء ٻڪر ڪٽ هل. شيو نه ڪراء. نه ڪراء چئي. هي تون بار بار جيڪو وڃين ٿو ٻاهر مائي سان اهي موڪل وٺڻ. وٺس گهر وٺس. متان ناراض نه. بس 2 منٽ 2 منٽ هاڻي مان 2 منٽ بس هاڻي جتي تڪليف ڪئي اٿو. پراڻو ماڻهو آ اسين ڏاڍي تڏهن لحاظ ڪيان ٿو ته اهڙا هڻانس نه. ڇا ٿي چوي؟ معاف ڪجانء. ڇو ڇتو ڇتو کي؟ ڪريم صاف ڪجانء. اڙي ڪهڙ پوء هي مان هي جا هي خرچ هي ڳالهه هي بند ڇتو کي؟ اگهائي نه ڪري ٿو ته مائيء چيو آ ته ابا اها پنهنجو ڇيڙ ٻيو نه ڪر تون اهي ٻڪر ڪٽ چڱو آ شاديء تي هلندي سو هاڻي تنهنجو ٽائيم ورتم ٿورو توکي. نه هاڻي شيو نه ڪرائيندي؟ نه ڪرائيندم. مائي نه ٿي ڪري. حڪم آهي نه اوڏهون جو هاڻي سر ان جي حڪم جي اڳيان تون به ته چپ ڪندو هوندين نه تون. نه اڙي هيڏي اٿ مٿي. ها. هيڏي ٻاهر نڪر. جڏهن توکي شيو ڪرائڻي نه هئي جڏهن توکي مائي منهنجو مڪارو مليو ئي نه هيو ها ڪئي نه هئين. ته تون آئين ڇو هتي؟ پهريون چئين. هي ٻه ڄڻا توسان گڏ آيا هئا، ٻنهين کي ويچارن کي اتي ويهايو آ. پهريون چئين ته تئي تيل سان ملائي آ، هيء شيو ڏاڙهي لاهي آ، ماڻهو ٽوڪا ڪندا. هاڻي چئي ٿي هيء ٻڪر ڪٽ چڱيو. وڃي بابا کڏ پئو، تون به تنهنجي مائي به، مان کي پنهنجا پئسا ڏي، تون نڪر ته مان ٻيا گراهڪ ڳايان. پئسا ڇا جا ڏيان؟ 150 روپيو ڏي. ڇا جو 150؟ هي ٽوپ هنيو مانء نه ڇو؟ اڙي ٽيوب هنيو، نه نه بليڊ لڳو، نه پاڪي لڳي، نه ڇا، نه. نه هڪ وار به لٿو. بليٽ جو 50 ڇڏيان ٿو 200 وٺندو آهيان شيپ جا مان 150 ڏي نه ٽوپ جا. چريو ٿيو آهين دماغ خراب. چريو تون ٿيو آهين پئسا ڏي. ائين ڇا نه هي ٽوپ مفت جو مان 3 4 چڪر هنيو آهي توکي ڇو. ڪاٿي لڳو آهي ڏسان. پئسا ڏي نه تون اهڙي اڇي ڏاڙهي ۾ براڊي وارو ٿيو آهين ڇڙو ٺڳي تي گذارو آهي تو ماڻهو مان ويا ڏيان ٿو ڏيان ٿو راڻا تيري مائي موڪل نه ڏينس خير آهي اهڙي. اڇي ڏاڙهي ۾ ٿو خراب هاڻي به مان کي موڪل وٺن ٿا اڃا. نه جڏهن تون مردين مائي کان موڪل وٺجي ته مان هاڻي مران يا نه مران. نه اهو ته هاڻي الله جي هٿ مان عزرائيل ايندو ته پوء ته. اٿ هاڻي کڻ اهي 10 رپيا پنهنجا وڃ وڃ گم ٿي هتان. مهرباني جا سڪا. پاڙي جو ٿي پيو آسي ڏاڙهي جو لحاظ ڪيو ته مان ٻه ماڻهو ويٺا آهن ويچارا ڪلاڪ اسان کي ڇڙيا ٿي. هاڻي ٺاهي نه انهن جا. هل نه هل چل هل معافي ڏيو اچو بس ڇا ڪيون ماڻهو به ڏسي ٿو نه ٽي دفعا فون ڪئي اٿئي گهر مائي کي موڪل ٿو وٺي ڏاڙهي لارايڻ هي حالت آ هي شرافت آ ائين ٿيندو آ يار.